سلام زتفتخم زاروان ام نايلو متحستونا اب زتفلا لي خورنعاتنا يز عالم زتفترو عبيت خستتات زدهسس مدب حيزنا لكم قريبنا لنا سناي مكتسال حبرت اوروبا نغزاتات يوكرين مس روسيا خمز صمبرو مغبار متعس احغراو حقيلو روسيا بوغنا اربعه غزاتات يوكرين ناب غزاتا خمز صمبرت بوغع فليت الله بخال مداي بلادمير بوتين اب زقربو مدره امريكا بتي اب لعل روسيا زصدقتهم معقب زاغيت كساب حج زتقس عوت بزي مركبا ازيا بمندارا اب لعل مسمر غاز نورد ستريم متقعت كايدا ليلو ملو زرزر سيبي قرب روسيا ن اربعه غزاتات يوكرين بوغعي اكر روسيا غيره خمز صمبرت اندحر منغلاص منغست يوكرين هاجرو بهصوص اكل وتحدراو كيدان سمين اتلانتيك نتوخت كون صاوعي تقريبا الله እዚ ሕቶ ደጊሙ ኣብዚ እዋን ተቐባልነት ክህል ወደ ይኸውን ንዝብል ሕቶ ኣብ ናይ ሎሚ ዕለት ፀብጻብና ሒዝና ቀሪብና ኣለና ናብቲ ኣዝዩ ዘስደምም እዋናዊ ፀብጻብ ኣህጉር ኣፍሪቃ ምስ መፅኻ ኣፍሪቃዊት ሃገር ቡርኪና ፋሶ ላዕለዎት ኣዘዝ ሰራዊት ናብ ሃገር መደበር ቴሌቭዥን ቀሪቦም ናይቲ ሃገር ወተሃደራዊ መራሒ ለትናንት ኮሎኔል ፖል ሄንሪ ደምቢባ ካብ ስልጣኑ ከም ዝተዓልወ ብወግዒ መግለፂ ሂቦም ኣለው እቲ ዘገርም እዚ ሕጂ ብወተሃደራዊ ሓይሊ ካብ ስልጣን ዝእለ ዘሎ ሌተናንት ኮሎኔል ፖል ሄንሪ ቅድሚ ሓደ ወርሒ ወተሃደራዊ ሓይሊ ናብ ስልጣን ደይቡ ሕብረት ኤውሮጳ ንተግባራት ሩስያ ብዕሊ ኮኒኑ ሕብረት ኤውሮጳ ነቲ ሩስያ ንኣርባዕተ ክልላት ዩክሬን ናብ ሃገራ ንምፅምባር ዝወሰደቶ ስጉምቲ ኣህጉራዊ ሕጊ ዝግህስን ንቻርተር ውድብ ሕቡራት ሃገራት ዝጥሕስን ክብል ኮኒንዎ ኣብቲ ፕረሲደንት ቤት ምክሪ ሕብረት ኤውሮጳ ቻርለስ ሚሸል ዝሃቦ መግለፂ ተግባራት መንግስቲ ክረምሊን ብዝኾነ መዳይ ተቐባልነት የብሉን ፈጺሙ ዘይሕጋዊ ተግባር እዩ ምባሉ ተፈሊጡ እዚ ብዘይሕጋዊ ኣገባብ ተኻይዱ ዝተባህለ መርጫ 27 መራሕቲ ሃገራት ወጊዞም ኣለዉ ዝበለ ፕረሲደንት ቻርለስ ሚሸል ሕብረት ኤውሮጳ ነዚ ምርጫ መቸም ኣብ ትሕቲ ዝኾነ እዋን ኣፍልጦ ከም ዘይህቦ ኣብ ናይ ትዊተር ገጻቱ ገሊጹ ኣሎ ብዘይካዚ ናይ ሕብረት ኤውሮጳ ናይ ወፃኢ ፖሊስን ላዕለዋይ ናይ ፀጥታ ተወካሊ ዝኾነ ጆሴፍ ቦረል ብወገኑ ሩስያ በዝወሰደቶ ስጉምቲ ኣህጉራዊ ሕግን ቻርተር ውድብ ሕቡራት ሃገራት ከም ዝተሓሰት ብምግላጹ ነቲ ተግባር ወጊዝዎ ኣሎ እዚ ዝኾነ ይኹን ብኢደዋኒን ዝግበር ናይ ረፈረንደም ንጥፈታት ፈጺሙ ተቐባልነት የብሎን ዝበለ ጆሴፍ ቦረል ንልኡላውነት ሓድነት ዩክሬን ፈጺሙ ኣብ ዋጋ ዕዳጋ ኣይ ኣትሱን እዩ ድሕር ምባል ሕብረት ኤውሮጳ ነቲ ንዩክሬን ከበርክተላ ዝፀንሐ ሓገዝ ፈጺሙ ከምዘየቋርፅ ከረጋግፅ ይደሊ ኢሉ እዚ ከምዚ ኢሉ ከሎ ሩስያ ነተን ካብ ዩክሬን ዝመንዝዓተን ኣርባዕተ ክልላት ኣካል ሃገራ ገይራ ከም ዝጠቕለለተን ትማል ብወግዕ ፍሊጥ ኣላ ውፅኢት ምርጫ ትማል ረቡዕ ከም ዝተነግረ ዝፍለጥ ኮይኑ 96 ሚእታዊት ካብ ነበርቲ እዘን ግዝኣታት ምስ ሩስያ ክፅንበሩ ከም ዝደልዩ ምውሳኖም ተኸቲሉ ፕረሲደንት ፑቲን ነዘን ክልላት ብወግዒ ኣካል ሩስያ ኮይነን ክቕፅላ ከም ዝወሰነ ብኽታሙ ኣረጋጊፁ ክብል ሩስያ ቱደይ ዝተሰሚየ ማዕከን ገሊጹ ከም ዝዝከር ኣብ ዝሓለፈ ወርሒ ለካቲት ናይዚ ዓመት ሩስያ ፍሉይ ወተሃደራዊ ስርሒታ ኢላ ዝጀመረቶ ወፍርያ ሰራዊታ ናብ ዩክሬን ዝለኣኸት ቀዳማይ ምክንያት ናይዚ ከዓ ዩክሬን ነቲ ካብ ሩስያ ዝቀረበ መጠንቀቕታ ዕሽሽ ብምባል ኣባል ወተሃደራዊ ኪዳን ሰሜን ኣትላንቲክ ነቶ ክኸውን እየ ድሕር ምባላ ዝሰዓበ ምዃኑ እዩ ዝንገር ነዚ ስዒቡ ሩስያ ካብ ጠቕላላ ስፍሓት መሬት ዩክሬን ኣስታት 20ታዊ ዝኾውን ኣርባዕተ ግዝኣታት ኣብ ትሕቲ ቁፅፅራ ድሕሪ ምእታዋ ተኸቲሉ ኣብ ዝሓለፉ ሓሙሽተ መዓልታት ዛፖርዝያ ዶነትስኪ ሉሃንስክ ኬርሶን ምስ ሩስያ ክፅምብረን ዝኽእል ድምፂ ህዝቢ ሂበን ኣለዋ ከም ኣካል ናይዚ ኣብቲ ትማሊ ፑቲን ንወግዓዊ ምፅምባር ናይዘን ግዝኣታት ንምርግጋፅ ክታሙ ኣብ ዘንበረሉ እዋን ኣብ ማሕደርቲ ናይዘን ኣርባዕተ ግዝኣታት ኣብቲ ኣጋጣሚ ተረኺቦም ነይሮም እዮም ድሕርቲ ዝተካየደ ፅምብል ኣብ ጎደናታት ብምውፃእ ሩስያ ሩስያ እንዳበሉ ጭርሖ ከስምዑ ተርእዮም ፑቲን ወሲኹ ድሕሪቲ ናይ ምፅምባር መስርሕ ምክያዱ ምስ ዩክሬይን ኣብ ናይ ዘተመኣዲ ንምቕራብ ሃገሩ ድልውቱ ምህላዋ ገሊጹ እዩ ንሱ ኣብ መግለፂኡ ዩክሬይን ኩናት ጠጠው ክብል ትደሊ እንተኮይና ናይ ፅልኢ ተግባራታ ብምቁራፅ ናብ ዘተ ክትመፅእ ፀውዒተ የቕርብ ኢሉ ኣሎ ፑቲን ብተወሳኺ ነቲ እዘን ኣርባዕተ ግዝኣታት ዩክሬይን ነበር ናብ ሩስያ ክፅምበራ ዘቕረቦ ፀውዒት ሃገሩ ብወግዒ ከም እተኽብሮ ዝገለፀ ፑቲን ድሕሪ ዚ እዋን እዘን ክልላት ተተንኪፈን ማለት ሩስያ ከም ዝተሃርመት ኢና ንሓስቦ ኢሉ ብዘይካዚ ፑቲን እቲ ኣብዚ ሰሙን ኣብ ልዕሊ ኖርድ ስትሪም ዝተካየደ መጥቃዕቲ ብኣሜሪካ ከም ዝተካየደ እዩ ዝኸስስ ምሱ ኣብ መወዳእታ ኣሜሪካ ነዚ ውሳነ ዝወሰደት ድሕርቲ ኣብ ልዕሊ ሩስያ ዘፅደቐቶ ማዕቀብ ተኸቲሉ ዝጥቀስ ውፅኢት ብዘይምርካባ ኣዝያ ስለ ዝተበሳጨወት ነዚ መጥቃዕቲ ከም ዝፈፀመቶ እዩ ኣብቲ መደረ ዘስምዓሉ መድረክ ዝገለፀ ዩክሬይን ብቕፅበት ኣባል ኔቶ ንምዃን ደጊማ ሕቶ ቅሪባ ፑቲን ኣብቲ ትማለ ዝተካየደ ፅምብል ዕዉት መስርሕ ምፅምባር ተረኪቡ ቃሉ ኣብ ዘስምዓሉ እዋን ኣብዘን ኣርባዕተ ግዛኣታት ዝተካየደ ምርጫ ህዝቢ ድምፁ ብዝግባእ ዝገለፀሉ ኣጋጣሚ ድሕር ምባል እዘን ኣርባዕተ ግዝኣታት ድሕር ደጊም ፈፂመን ኣብ ዘተ ዘይቀርባ ኣካል ሩስያን ኢሉ
نزي سعبو پرسيدنت يوكرين فولدمر زلنسكي يوكرين نتا حاجرات عبال وتحدراو كيدان سمين أتلانتيك نيتو مخان زدلين كدما قنات كي تحتتت بغطبت عبال نت نيتو كوهابا دقي مصوع الله كم زفلت يوكرين تقربو زلاحتو كداما يمخنات ورا روسيا مخاني زنقر أبوركينا فاسو أبوش تحدور حزي كاد زلو كالاي علوا منقستي أبزا أزيات اسدمم أفريق أو يتحقر بوركينا فاسو نبوزحات زبهر الرخصتي كاد الله اتي لعلوات أزا السراويت أمر بر تلفجين اتحقر ترخيبهم اتاقديمو بوتحدر وحيليك ادما حدور حسلت أنز حزر ليتنانت كولنين بول هنري دامبيبا كابسلت أنو خمز علوو قليت أمان لو مراحنا يزوم علوا أكايدوم زلو السراويت إبراهيم تراوري نزم قلس زهب زلو كاداما يمخنيات عايز علوا نتوم ابتهاجر زنك اساقصو عتقات حيلتات بعتبكو قوادات ارم ايكا الانزبل كوينو كونتات نام نوبورك ساب زملس لعلوات ازاز سراويت وصيخكا كل دوبات اتهاجر نستوسنا اوان عتقو كخوان تصوع الله بزي كازي حجي كابسلت انوز اللي زلو دمبيبا نتي ابزحال فورحت الريب هزب تماريس ان ابسلت انزمات امن قصت حاجر بتينيو بحيل برت سلت ان حيزو تسانحا بتمسالة أبت أوانتي بدم ببازم راح جوجل السراويت نتي أبسلت أن زنبر السفيلة ومنجستي نتوما بتحجر زنك أسقص عتقات جوجلتات بزقبة كقطعة رم أيك ألم بمبالي نتي علواز فتصمة مع العربي أبر إسخة ما اتحجر أوجادو جو تخصي دحر مسمعو لتنانت كولنر دم ببا حزب خرجة جاحتي تنيريو نزل سيبوت مع لمشت أب تلفزيون لعل إسراز قانو مبزحت أم قط أم زتقول ببو بتمرح أم مخانو زنجر اللام زلا إبراهيم تراورز تفرمنا يصحف مجلسي أغرب ومعلو اتوقع جلّا أم مجلسيو أزيوس تحل على خاص أجمع من داقة أمنا أبزخر الأوان نلتنانت كولونيل دامبيبا أم رئيس أتتا أتوقع جبر بتدقاقامي فتين ناينا كوين غن كلو كابز حسب نيوز أبو مخانو أبزوان كابسل أنكمز إلا غير نايو لنايلو نز سعيبو أبتهاجر كام مشت ساعة شعة جميرو كساوو قحتا ساعة حموشتز أنح ساعة أتوقع وجك الله زخو نسب كابز ستاقص أوان وزاي مزنك أساقص أكالات ستا حلافنات كامزي وسطو بوقع فليت الله نز سعيبو لتنانت كولونيل دامبيباون أبي كمز أتو أي تفلت أنزله نزل مسارات بمقبار إزو قداي أزيو زد تحساس با أمريكا أبتها قرز اللو زيغاتاتا تنك آق قبرو تزازا محلالي فالا أفنيا منستري واسا قدايات أمريكا بوغنو أبتها قرز سلام كسفن كلهم وغنات كاب حساي سقوم ستات قوت أبو تمحتينو ناي معراب أفريكا ناي قوت أبا محبر مقانو زنقر اللو إيكواس بوغنو بزي حقاو أقباب سلطان محزن أب سلطان مسنحن بتر نك أون بمبال نتي أبوركينا فاسو زد تخيد علوة وجز والله كابت خباب استرخوا حبريتا خمز حبرو أبوان نخطما اتحاجر أغارو قترك كبن هنس أبيت صحفة برسيدنت أبزر يوزنبرا معسكر سراوي ترقا قام التقصن مفنجارن كمسا سمعيو زنقر زالو نازو سعيبو أب ساعتات نقهو سراوي تنستفر علي خبابيتات اتخطما كعات ودحر مجمارو قدناتات نايتا واترو ساعك أمن قصقاس هزب زر رأيالا كتما تسأمي خمز الله يزنقر نزل سعيبو أبقال خبابيتات اتاقتما أبتع الواس تفتس أمن لقوان هزبين أبقوداناتات بموطسة لتنات كولونيل دامبيبا كابسلت أنو كورد يتوعو نيراميام أبوركينا فاسو من كسقاس عطوقات إسلاماو قجلة قدمي شوعات عمز جمرا قوينو تأنك أموت نياشعات زيغاتات كونكالو أستاد كلتا مليون زغونو زيغاتاتون كابيت نبرتهم كفانا غالو تقدي دوميام مزا قبت التاريخ كمزح بروا بوركينا فاسو أبشحن شعة ميتين سوسان ناس إن تازر خبت هاجر كوينا كساب حجي شو منتظ قنو عووتات علوة من قصة خمس تخايد اللا زقل لازي بزمخنات كابتن أبحاد إرقوان ترقاقا مع علوة تخايد اللا انتباهي لنزدك أسا هاجرات بغدا من نت هسريعة تركب كبورات تختتلتنا نلو مزبلنا يا مدب إزين يرو أبقاد سألي وخالد حستوك سامن الرخب سلام